اڄڪلهه نياڻيون، نياڻيون هونئن ئي پيء کي مٺيون هونديون آهن، پٽ ته ماء کي وڻندا آهن، پٽ ڀلي ڪهڙو ئي ڪارو رڏو هجي نه، صفا تئي جي پٺ، اوندهه ڪاري، اوندهه ۾ به ته رڳو ڏند ڏسڻ ۾ اچن، سو به جڏهن سرڳي ڪڍي. ها، پوء اهڙا پٽ ڪارا رڏ هوندا آهن نه، پوء رڳو اک مان ڳوڙهو نڪري، ماء پريان ئي رڙيون ڪندي ايندي آهي، ائي مان صدقو وڃان، ائي مان گهورجي وڃان، ائي مان قربان وڃان، ائي منهنجو سون جو ٽڪر، ائي منهنجو چانديء جو ٽڪر، ائي منهنجي هيري ڪڻي، ائي مان ٻچڙو، منهنجو مان صدقو. ائين ڪري ڀاڪيون پائينديون آهن. پيون چٽينديون آهن چٽينديون ائين ها ڄڻ ڪو پٽ ئي ڪو انهي ڄڻيو هجي حقيقت اٿو پٽ ماء کي وڻندا اٿو پر نياڻيون نياڻيون وري پيء جون دادلي ٿينديون آهن پٽ ڀلي نه ڪهڙو ئي ڪارو رڏو هجي ماء جيڏي مهل ان کي سنڀرائيندي آهي سنان پاڻي ڪرائيندي آهي وري تنجڻ ۾ ٻڌندي آهي ته ان کان اڳ ۾ ڏهه ٻارهن ڪارا لينگها ڪڍندس ها هڪڙو هتي نرڙ تي، ٻيو هتي، وري ڳچيء تي، ڪن جي پٺيان، ڇاتيء تي، پيٽ تي، پٺن تي، هڻي ڇوري کي سڄو لنبي ڪارا ڪارا لينگها، وري چيائونس، ائي مائون اڳ ۾ ئي ڪارو رڏ لڳو پيو آ، وري تون هن کي ايترا ڪارا لينگها ڇو پئي ڪڍين؟ ائي پوء چوندي، منهنجي ٻچي کي ڪنهن جي نظر نه لڳي. هاڻي هن رڏ کي نظر لڳندي، اي پاڻ هن جي نه نظر ٻين کي لڳي. پر ادا! حقيقت اها انهي ماء کان پڇو جنهن پنهنجو جگر چيري ڪري ۽ انهي ٻچڙي کي جيڪو آهي سو جنم ڏنو آهي نپايو آهي پاليو آهي پٽ کي سئو روپيا کپندا نه ڪنهن کان گهرندو ٿوري سڌو ماڻس جي پرس ۾ هٿ وجهي ڪري سئو روپيا ڪڍي خرچي ٻيڙي ٻوڙي پوء اچي ماڻس کي ٻڌائيندو چوندو مامي مامي مين ني هي نه آپ ڪي پرس ۾ سي سئو روپيا ليڪي خرچا ڪيا پوء ماڻس به ڀونگٽو هڻندس سڃا 500 کڻي آ نه مان رات جو پاڻهي پڻي جي ٻيڙي ٻوڙيان ها. ها ڇو جو پٽ آهي. پر نياڻي ويچاري سدوريون. نياڻي کي ڏهه رپيا به کپندا نه پي ماء کان ڪونه گهرندي. ها پر پيء آهي ئي ڪونه ٻاهر ويو آهي ٻن ڏينهن کان پوء ايندو ته ماء کان ئي گهرڻا پوندا. پر ماء جي اڳيان پهرين ٻه ٽي چڪر ڪٽيندي هيڏانهن هوڏانهن نهاريندي پوء تڪڙ تڪڙ ۾ چوندي ممي ممي آج هي نه شام ڪو آپ ميري ڪو ٽين روپيز دينا ها ميري ڪو اسڪول لي جانا هي. ڇا ڪندينء؟ رڙ اهڙي ڪندي نه ڇوريء جو هانء کائي وجهندي. پر دوستو نياڻي جيڪڏهن نياڻيون اينديون آهن پنهنجي ماء پيء کي سورڳ بخشڻ لاء ان سورڳ جو ساکشات درشن ان نياڻين جي صدقي ٿيندو آهي يار ان نياڻين جي پوڄا ڪجو انهن جي دل ۾ جيڪا به تمنا هجي ۽ تان جي هٿ جي ڳالهه آهي ته پهرين ان نياڻيء جي پوري ڪجو يار پوء ڏسو منهنجو مالڪ تان کي هر دنيا جي هر قدم تي جيڪو آهي سو ترقي ڏيندو ڇو جو نياڻيون پٽ ته وري به پٽ دوستو وري به ماء پيء سان تيستائين آ جيستائين ان جي شادي نه ٿي آ پر نياڻيون جن کي اسان ڌڪي لوڌي ڪڍي ڇڏيندا آهيون ڀئي تون ته وڃ تون پرائي گهر جي امانت آهين تون پرائي گهر جي امانت آهين تون پرائو ڌن ائين چئي چئي ڪري ان نياڻي مان اسين موهه ڪڍندا آهيون ۽ جيڏي مهل اها نياڻي ويندي هلي آهي ڪنهن ڏينهن تان جي طبيعت بگڙيو، هڪڙو شهر ۾ ئي تان جو پٽ الڳ رهندو هجي ۽ نياڻي تان جي جيڪو آهي سو بلاسپور هجي ته هن رائپور واري پٽ کي به فون ڪجو ۽ بلاسپور واري نياڻي کي به فون ڪري ڏسجو. پٽ شايد رات جو يارهين بجي تان سان ملڻ ايندو پر هوء نياڻي بلاسپور مان شام جو ستين بجي اچي پهچندي تان وٽ ڀلي سس سهري سان جهڳڙا ڪري به ڀئي منهنجي پپا جي طبيعت بگڙي آهي ته نياڻيون زندگيء جي آخري گهڙيء تائين ماتا پتا سان گڏ هونديون آهن.